درويش حاضر جي مدد ڪري. فورن انهي جڳهه تي لاهور جي شهر ۾ پهچي ويو جتي بازار ۾ درويش به نه ٿيو. شرع وارن سين وڃي عاشق بلا شاهه جي پيء ڪمال شاهه کي ٻڌايو ته سائين ڪمال شاهه بادشاهه تون پاڻ کي قضا جو قاضي ٿو سڏائين، تنهنجو پٽ بلا شاهه سڄو ڏينهن ناجائز ڪم ٿو ڪري. جاما پايو بازار جي وچ ۾ پيو نچي. تون پهرين ان کي نصيحت ڪري پوء دنيا کي ڀلي سمجهاء. ڪمال شاهه بادشاهه چئي ته برابر بلا شاهه پيو نچي. او پٽ بلا شاهه هن ناجائزي ناشريعتي ڪم ٿو ڪرين. چوڻ لڳو ته بابا اکيون پوري وري اهي دل جون اکيون کولي ڏس ته بلا شاهه ڇو ٿو نچي. ڪمال شاهه بادشاهه اکيون پوري ڪڻي کولي ته بلا شاهه مٺي محمد مصطفيٰ جي اڳيئون پيو نچي. او پٽ بلا شاهه تون ته ولايت جو مالڪ آهين، بابا توسان هي شرع وارا تڪرار ڇو ٿا ڪن؟ چئي ٿو بابا منهنجي حال کان ناواقف آهن، انهن کي منهنجي راز جي خبر ناهي تڏهن ٿا مون سان تڪرار ڪن. غلام فريد ٿو چوي ته هٿ ڪن گهت وي ملا، يار ريجاوڻ سک وي ملا، تون ڇوڙ ڏي اور دليلا، عشق مجازي اٽڪڻ بازي، عشق مجازي اٽڪڻ بازي، اهو ڪم نهين بد بخيلا، دل تي ٻلن ڊانڊ هجر ڏي ته به اندر ڀاوي ڇنديان حيلا، جٿان وڃ نئن نه اٽڪدي، او غلام فريد اتي حاجت نهين ڪا وڪيلا. چئي ٿو بابا مون کي پنجن تنن جي عشق نچايو اهي، جڏهن رب پاڪ کي عشق لڳو تڏهن مٺي محمد مصطفيٰ کي پيدا ڪيائين ۽ رب پاڪ خود بازي عشق جي بڻائي اهي. هاڻي پياري محمد مصطفيٰ جو عشق لڳو. دل ۾ خيال ڪيو ته ڪهڙي نموني سان هي جڳت پيدا ڪري مٺي محمد مصطفيٰ کي هن دنيا تي آڻيان. حضرت آدم عليه السلام جو پتلو تيار ٿيو. حضرت آدم جو پتلو تيار ٿيو سي ته عشق جي بازي شروع ٿي وئي هلي. جڳ ير هاڻ بازي گر بازي پتلي پتلا جوڙ بنايا. او ير هاڻ بازي گر بازي پتلي پتلا جوڙ بنايا. او گلي گلي وچ ڍول وڄا ڪر. هر جاء تي عشق جو نغارو شروع ٿي ويو هليو. گلي گلي وچ ڍول وڄا ڪر ناچو عشق نچايا. هل هن آدمي ون آيا. هو ناچو عشق نچايا. هل هن آدمي ون آيا. انت بحر جي خبر لڪائي. رب جي انت جي ته ڪنهن کي به خبر ناهي. انت بحر جي خبر لڪائي رنگي هي رنگڙا لايا. هل هن آدمي ون آيا. هو رنگي چ رنگڙا لايا. هل هن آدمي ون آيا. چئي ٿو بابا آدم سر سبحاني آهي. خود الله پاڪ پنهنجو سر ٺاهي آدم کي موڪليو. عشق جي بازي شروع ٿي وئي. هاڻي حضرت آدم عليه السلام کي سي جنت فردوس ۾ رهڻ جي جڳهه ملي ۽ ملائڪن حضرت آدم کي سجدا ان جڳهه تي پئي ڪيا. علي امين زين ته موبائل رب جو حڪم هو ته ڪڻڪ جو داڻو نه کائجان، ڇو ته جيڪي ڪجهه ٿيندو آهي رب جي طرف کان ٿيندو آهي. هاڻي رب پاڪ دل ۾ وڌي داڻي کائڻ جو. وري حضرت آدم تي عذر آڻي بهشت کان ٻاهر ڪڍي زمين تي آندئين، ڇو ته مٺي محمد مصطفيٰ کي زمين تي آڻڻو هو قدرت کي. چئي ٿو نام مڱي نام پرڻي جهولي مالڪ مايا. حضرت آدم ته هڪڙو ئي پيدا ٿيو، وري ڏائي ڪک مان بي بي جي حوا پيدا قدرت ڪئي، وري شادي حضرت آدم انهي سان ڪئي آ. هو نام مڱي نام پرڻي جهولي مالڪ مايا.